صحابہ کرام حضرت ابو بکر صدیق تو لے کے میرے نبی نے آخری سال کے حضرت ابو خیر تک کسے صحابی دی تاریخ میں کھولے گا تینوں ہر صحابی کا ایک پھول نے محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں کہ بن پانی کے تر رہتے ہیں مرجایا نہیں کرتے جس پھول میں کھولے گا تینوں ہر پھول جو خوشبو نظر آئے زخم آگا نہیں سونیا ان کریم آقا لجبال مدینہ تاجدار نے اپنے کندھیاں تے اٹھایا ہے جڑیاں مکے دیاں امانتاں سن مکیاں دیاں امانتاں وہ مولا علی دے سپرد کیتیاں نے سونے نے لیکن جڑی رب دی امانت سی رب سونے نے صدیق دے سپرد کیتی شرمیاں دی کوئی معنی نہیں جڑے ابو بکر دے بارے بکواس کرتے تھے بکواس کرتے ہیں ابو بکر دے بارے جڑا سیدنا ابو بکر صدیق دے بارے زبان درازی کرتے ہیں وہ بندہ مسلمان نہیں ہوتا مسلمانوں کو کیا جاتا ہے جڑا میرے کریم آقا دے ہتھیار کو جان مارن والا ہوتا ہے کیونکہ میں نبوت دا پار چکے ہیں نبوت دا بدن اٹھایا ہے اگر علی امانت دے اندر خیانت نہیں نہ کرتا سی کہ سونے صدیق بھی امانت دے خیانت نہیں کرتا اگے سنو حضرت عمر پاک علی شان نبی دے صدیق دا پیار پہ گیا چاہوں میں چو نمبر صدیق لے گیا چاہوں میں چو نمبر صدیق لے گیا نبوت دا چایا عمری بن الخطاب او عمری بن الحشام کعبہ دا طواف کر دیا منگیا سی اللہ پاک نے عمر خطاب اسلام میں محبت نہ بولو سبحان اللہ نبی جنو من گیا رب سونے چندہ اٹھا
آج جانا مدبنا اللہ جل شانہ پاک مقدس بارگاہ دے اندر التجا ہے خالق کائنات صدقہ محبوب دو جہان دے جوڑیاں دا میرا مالک ساری حاضری کی پاک بارگاہ دے اندر قبول فرمائے۔ آج یہ محفل پاک بس سلسلہ ختم شریف بابا سلام دی مرحوم سال سواب واسطے انہوں نے بیٹے عزت امام محترم المقام محمد الیاس صاحب جنہوں نے اس پروگرام کا اہتمام کیتا، اللہ پاک جل شانہ صدقہ میرے کریم آقا دے صحابہ پاک دا چونجاراں دا مرحوم دے کبیرہ صغیرہ گناہاں نوں معاف فرما کے میرا مالک جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ دوستان گرامی، میں آپ کے سامنے انتہائی مختصر وقت اندر جس موضوع تے ہم کلام کریں گا اس کا عنوان ہے تو صاحب منزل ہے کہ بھٹکا ہوا راہی۔ تو صاحب منزل ہے کہ بھٹکا ہوا راہی۔ میرے تو پہلا تاری بھائی جناب نو فکر آخرت کے حوالے کے نال ہی گفتگو پیش کر رہے سن، کاش ان باتاں سن کے اور دل وچ اتارن دی رب توفیق دے دے۔ جس وقت بندہ سنگ تو تے دین سندا ہے نا، اس وقت پہلا فائدہ نہیں دیندیاں۔ جدوں بندہ دل دے نال دین مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی بات مسمات کرتا ہے، احادیث ہے، قرآن ہے، اس وقت بندے دی تقدیر بدلدی ہے۔ احباب وقار اساں سب لوگ نسبت والے بیٹھے ہیں، ذہن چ رکھنا کہ بندہ خالی قرآن پڑھتا رہے۔ 2-4 منٹ میرا ویر اپنا فون بند کر لو، توجہ میرے والے رکھنی ہے، تھوڑی بڑی مہربانی ہوئے گی۔ وقت بھی انتہائی مختصر ہے اور میں جناب کے سامنے قرآن پاک کی آیات اور ایک حدیث مبارکہ پیش کراں گا اور اس کے بعد انشاءاللہ العزیز تسی اپنے گھر اور میں اپنے گھر محبت نہ بولیے سبحان اللہ۔ میں بغیر توحید تو ہی جناب کے سامنے بات پیش کر رہا ہوں۔ ہر بندے دی توجہ میرے طرف ہونی چاہیے۔ دوستان گرامی، گل کر رہا ایسا نسبت دی کہ نسبت ایسی چیز ہے کہ بغیر نسبت اگر بندہ قرآن پڑھے قرآن فائدہ نہیں دیتا۔ علم چھلکا ہے اور جڑی تربیت ہے نا کسی بزرگ، کسی پیر دی، کسی استاد دی، انہوں مغز کیا جاتا ہے۔ شیطان جتنا علم کسی کو نہیں سکتا۔ رب نے فرمایا میرے آدم کو سجدہ کر، سجدہ نہ کیتا، انکار کیتا۔ رب خالق کائنات نے حکم فرمایا جبریل امین میں، جبریل امین نوری فرشتیاں دا سردار فرشتہ ہے۔ جس وقت سجدہ فرمایا، شیطان نے سجدہ کیوں نہیں کیتا؟ شیطان بنیا اگ، آدم نو بنایا گیا مٹی، انہیں رکھی ہے مادے والے نگاہ، اگ کے اندر ہوتی ہے سرکشی، مادے والے نگاہ، اگ کے اندر سرکشی ہوتی ہے۔ تو دوستان گرامی، انہیں اپنے مادے والے دیکھا ہے کہ میں اگ تو بنیا ہوں، میرا مادہ آدھا ہے، لیکن جبریل امین نے یہ نہیں دیکھا سجدہ کنوں کر رہے ہیں۔ جبریل نے نظر رکھی ہے مینوں پچھو حکم کرنے والا کون ہے۔
دین دے مطابق زندگی گزارتا ہے وہ یہ نہیں دیکھتا کہ میں کی چیز بن گیا ہوں آج کل نات خانات نہیں پڑھتے میں تکھیا مجھے کیا بنا دیا اور جس وقت نات خانات پڑھتا میں تھا کیا مجھے کیا بنا دیا جنہوں نے چہرے والے نظر مارے گا تو سنت رسول نظر نہیں آئے گا کی بنیا کی بن گیا ممبر دے کھلو کے تو دعویٰ کر رہے میں تھا کیا مجھے کیا بنا دیا اے جن دے چہرے کے نبی دی سنت آ جائے وہ ممبر دے کھلو کے ایک دعویٰ کر سکتا ہے میں تھا کیا مجھے کیا بنا دیا جن دے چہرے دے سنت نہیں وہ کدی نہیں کہہ سکتا میں تھا کیا بنا دیا تیرے چہرے دے سنت نہیں آئی کی بن گئے کچھ نہیں بنیا صرف جن مجھے سنت رسول ہے شریعت دے مطابق زندگی گزار رہے ہیں ممبر رسول نے حضور دی صلاح کر رہے ہیں پھر وہ پڑھے گا میں تھا کیا مجھے کیا بنا دیا ان دے زندگی دے اتوار تہوار ان دے بدلے پھر وہ دعویٰ کر رہے ہیں دعوے تے دلیل دے رہے ہیں اس وجہ کو جس محفل دے اندر سنت رسول پوری نہ رکھی ہوئے نات خانات پڑھے پہنچ جتا مرضی بڑا نات خان ہوئے اسی پر نات نہیں پڑھ دیتی اللہ حضرت سکار فرماؤں میں ممبر دا وارث ہو مان سکتا ہے جو سنت مصطفیٰ چہرے تے رکھی ہوئے سنت رسول دا تارک نہ ہو تو دوستانے گرامی بدلو یہ ممبر رسول ہے علامہ اقبال سرکار پر پوچھا گیا علامہ اقبال کلندر لاہوری آپ نے پر پوچھا گیا اقبال اس نے اس ممبر رسول کی سمجھ دے اس ممبر رسول کی سمجھ دے آپ نے فرمایا میں سولی سمجھنا ہوں حضور رسول دا ممبر تسی سولی آپ ضرب کلیم در فرماؤں دے فرمایا میں سولی سمجھنا ہوں حضور کیوں فرمایا سولی اس وجہ تو جڑا ایتھے بیٹھ کے حق بولے گا دنیا سولی دے چڑھا دے گی جڑا ایتھے بیٹھ کے ممبر کے ڈنڈی مارے گا رب کل قیامت والے دن سولی دے چڑھا دے گا یہ ممبر چاہ پانی دا پھٹا نہیں یہ ممبر رسول ایسی چیز ہے کہ جن دے ہوتے بیٹھنے والے عمر پاک بیٹھے میں حسین پاک آئے عرض کی تھی کہ عمر اتر ساڑھے نانے میں ممبر ہے عمر پاک نے تھلے اترے فرمایا ہانا جی پالو توڑے نانے دے ممبر ہے توڑے نانے دے ممبر ہے تا دوستانے گرامی لاما اقبال سرکار فرماؤں دے لاما اقبال سرکار فرماؤں دے رہ گئی نسل میں ادا روح بلادی نہ رہی ارے فلسفہ رہ گیا ترقی میں بدالی نہ رہی بلال کا جلدہ جبال نہ رہے انہوں نے جنہیں دل میں طلب سی نا بچہ کی خلف میخا مار کے ہتھا دے پیرا جندر میخا مار کے آخ دے بلال چھڑ دے کرما پھر آپ نے ہتھوں دے شیخ عبدالحق محدث سے اہلی فرماؤں دے آپ نے ہتھوں دے چار پائی دے پائے رکھ کے نہ ہوتے لیٹ گئے آپ نے احمدلہ دے پوٹے پھٹے جو خون نکلیا چیخ ماری مار کے جاب ہسنا شروع کر دیتا بچہ بن خلف نے نظر ماری تو ہس رہے ہیں آپ نے فرمایا بے وقوفہ تینوں کی پتہ ہے میں کس تاجدار دینا عشق کی تھی بیٹھا سبحان اللہ میں کہا جنہوں ماریا جاوے ہوتا روندہ ہے ہسنا پہ آپ نے فرمایا نہ تینوں عشق کی چوٹ لگی ہے نہ تینوں ایک گھر سمجھ آ سکتی ہے تامیہ محمد بخشار پہ کھڑی دنیا تشریف فرما دے جنہ تو کھاوچ اور ساڑا دل بڑے رالی اور سمجھیا نہ تو بارے اور تکھ قبول محمد بخشار تیرا
دل برداز ہے. پھر تاں صدیق پاک جدو خریدن گیا سن تو غلام نال لے کے گئے سونا بلال رنگ دا کالا سی لیکن شکل دا کالا سی دل دا کالا نہیں سی. غلام لگائے نال دولت بھی لگائے. میرے کریم آقا نے فرمایا اے صدیق میرا حصہ بھی نال لے جانا. جنہاں نے سونے حبیب نے خریدیا نا تو سونےوں رب کعبہ دی قسم اٹھا کے کہہ رہے ہیں پھر اج ممبر رسول دا گھر رب دا ہے لیکن ذکر بلال حبشی دا ہو رہے ہیں. احباب ایک گلاں باتاں کرن دا مقصد کی ہوندا ہے صرف محض عوام دی توجہ کرانا مقصود ہوندی ہے. خطیب کدی غصے والیاں گلاں گرم گلاں بھی کر جاندے نے جدے نال انسان غصہ تے تبش بھی آندی ہے لیکن کدی تنہا بیٹھ کے سوچ میرے کریم آقا دا فرمانے علی شان نبی پاک نے فرمایا جڑی چیز اپنے واسطے پسند کرو وہ بھی مومن بڑا واسطے پسند کرو. میں چاہنا میں دوزخ دے اندر نہ سڑا نہ جاواں. کہ خطیب مقرر دا کم ہوندا ہے کہ وہ عوام نوں ایسا رستہ دسے کہ دوزخ تو بچ جاوے اور جنت والیاں دا رستہ اختیار کر لے. دوستاں نے گرامی وہی بات اللہ پاک نے پارہ نمبر 3 دے اندر سورہ آل عمران دے اندر میرے رب نے وہی بات ارشاد فرمائی کہ لوگوں ہدایت والے رستے میں آ جائے. آخر ایک نہ ایک دن انسان نے مرنا ہے. عجیب تو نہیں مانا عرف الدنیا فانیا فہو یرغب منها. یہ فنا دا جہان ہے. آخر ایک نہ ایک دن انسان اس دنیا کو جانا ہے. بابا جی چھوڑ کے چلے گئے. پچھلی عید تے ہے سب کچھ عید آ رہی بول وجود نہیں. جہان چھوڑ کے چلے گئے 40 سال 50 سال 60 سال 70 سال عمر گزار ہوئی عمر لیکن آخر ایک نہ ایک دن ایک عجیب توری مانا عرف دنیا فانی جن فہو یرغب منها. یہ فانی جہان ہے. یہ تو چھٹ کے جانا ہے. ایتھے اساں مکان بنانے تھلو نہیں بڑی مضبوط کرنے ہیں بڑی نہیں مضبوط کرنے ہیں. یار مکان ڈولے نہ لیکن جڑا اصل تیرا میرا گھر ہے نا ان دی تیاری واسطے کبھی نہیں مضبوط کی تھی ان دی نہیں مضبوطی کی ہے. 5 وقت کا نمازی بن جا حرام تو بچ جا حلال کھا لے. دنیا کی ہر برائی تو بچ کے نیکی والے آ جا. گناہ چھوڑ کے نیکی والے آ جا. رب دے گھر وچ آواز آ حی علی الصلاح حی علی الفلاح او کامیابی دے راہ والے. لیکن فجر بستر تے ظہر کاروبار دے اندر عصر کاروبار دے اندر مغرب چھٹی ہوئی گڈی کے اندر عشاء بستر تے تہجد نیٹ دے اندر مصروف ہے بندہ. لیکن جس وقت فجر وقت اذان آتی ہے مؤذن اذان پڑھتا ہے الصلاۃ خیر من النوم کہ نیند نال نماز افضل ہے. لیکن اسی گرم بستر چھڈنا گوارا نہیں کرتے. لیکن اگر نہیں چھڈے گا پھر اوتھے قبر دے اندر تینوں کسے نہیں چھڑانا. اگر تو آکھے گا میں کلمہ پڑھے جنت میں چلا جانا. سن میرے نبی نے فرمایا من میرے آقا نامدار کی حدیث مبارک ہے قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم لا الہ الا اللہ مخلصا داخل الجنہ. کہ جن نے مخلص نہیں کیا رسول کا کلمہ پڑھا وہ جنت جائے گا. مخلص طریقے کا کلمہ پڑھا خالی کلمہ پڑھنا جنت نہیں جا سکتا. بچہ سکول سے پڑھتے سکول سے بچے عیسائیاں نہیں پڑھتے مسلمانوں نہیں پڑھتے. اسلامی یادوں سے پہلی کتاب ہوگا جو کلمہ نہیں چاہتا ہے. سکول سے عیسائی کے بچے نے کلمہ پڑھے کیا اس وقت وہ کلمہ پڑھ جو بچہ مسلمان ہو جائے نہیں. جنی دیر تک دلوں نہیں پڑھے گا جنی دیر تک دلوں نہیں پڑھے گا. ایک ایسی بات کس وقت یار کلمہ پڑھ وہ تیرے سامنے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لے گا. لیکن مسلمان جنی دیر تک دلوں نہیں پڑے گا جنہیں سیدنا عمر فاروق نے دلوں پڑھے ہیں. دلوں پڑھے کتابی پڑھ کے کبھی بندہ مسلمان نہیں ہوتا. کتابی کلمہ پڑھ کے کبھی مسلمان نہیں ہوگا جنی دیر تک دلوں نہیں پڑھائے گا. دلوں وہ ہی بندہ پڑھتا ہے جس وقت اس سے کامل ولیدی نگاہ پہ جائے. یہ ہوئی بات میں مالک نے قرآن کے اندر ارشاد فرمائی. محمد نہ بولیے سبحان اللہ. ہم دوستان گرامی توجہ کرے آ رہے آپ کا انعام دار مدینے کے تاجدار نے فرمایا قرآن مجید فرقان حمید نے میرا بخار کے قیام نے فرمایا فَكَيْفَ إِذَا جَمَعْنَاهُمْ لِيَوْمٍ لَا
وقت کی حال ہوئے گا جس وقت جمع کیے جان گے اس روز اس دن دے آن دے اندر کوئی شک نہیں کی مطلب کہ اس وقت کی حال ہوئے گا جس وقت لوگ جمع کیتے جان گے اس دن نو جس دن دے آن دے اندر کوئی شک نہیں وہ کیڑا دن نہیں کل نفس ذائقۃ الموت والا اس دن دے اندر آن دے اندر کوئی شک نہیں ہاں دوستان گرامی جنہوں اللہ تعالیٰ نے دنیا دے اندر جاندار بنا کے بھیجیا ہے جاندار بنا کے بھیجیا ہے انہیں اس جہان میں چھڑ کے جانا ہے عجیب تو جمانہ والا فنہ رفا کوئی آسی انہیں اس جہان میں چھوڑ کے جانا ہے انہیں دنیا تو چلے جانا ہے اگر میرا مالک فرما رہا ہے وَوْفِيَتْ كُلُّ نَفْسٍ مَا كَسَبَتْ وَهُمْ لَا يُظْلَمُونَ کہ اس وقت پورا بدلہ دیتا جائے گا اس وقت پورا بدلہ دیتا جائے گا ہر بندے نو پورا بدلہ دیتا جائے گا جو اس نے کمایا ہوئے گا یہ میرا رب فرما رہا ہے اللہ کا قرآن سنو رب فرما رہا ہے وَوْفِيَتْ كُلُّ نَفْسٍ مَا كَسَبَتْ وَهُمْ لَا يُظْلَمُونَ کہ اس وقت پورا بدلہ دیتا جائے گا پورا بدلہ دیتا جائے گا ہر بندے نو جو نے کمایا ہوئے گا وَهُمْ لَا يُظْلَمُونَ رب فرما رہا ہے کسے ہوتے ظلم نہیں کیتا جائے گا کسے ہوتے جاتی نہیں کیتی جائے گی ظلم نہیں کیتا جائے گا ہر ایک کا پورا بدلہ دیتا جائے گا جو نے کمایا ہوئے گا اگر دنیا نے گناہ کیتا ہوئے گا وہ بدلہ دیتا جائے گا اگر دنیا نے رہ کے بندہ نیکی کرے گا اوندا نوں پورا بدلہ دیتا جائے گا دوستاں گرامی توجہ کرے آجے اگر بندہ آکھے یار کوئی گل نہیں قبر دا جہان کی ہوئے گا پھر دیکھ آواں گے نا رب کعبہ دی قسم اٹھا کے کہہ رہے ہاں میرے آقا نامدار مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم آپ سرکار میرے آقا نامدار مسجد نبوی اندر تشریف لے کے آئے مسجد
پیراں تھلوں جڑی مٹی ہوندی رب قسم کھاندا ہے والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا. او صحابہ ہنس رہے ہیں. میرے کریم آقا نے منع فرما دیتا. میرے آقا انعامدار نے فرمایا میرے یارو اگر تسی لذتاں کو ختم کرنے والی موت کا ذکر کر دے تواڈے منہ دے اوتے ہاسے نہیں سن. فرمایا وَإِذَا دُفِنَ الْعَبْدُ الْمُؤْمِنُ قَالَ لَهُ الْقَبْرُ مَرْحَبًا وَأَهْلًا. فرمایا جس وقت مومن بندہ قبر چ دفن کیتا جاتا ہے لحد وچ اتاریا جاتا ہے قبر آخر یہ مرحبا وَأَهْلًا. انج قبر کھل جاتی ہے. انج قبر کھل جاتی ہے. مومن بندے واقعی مرحبا خوش آمدید ہو گئی قبر ایک کھل جاتی ہے. تا اعلیٰ حضرت سرکار نے نصیحت کی تھی اپنے غلامہ مریدان کہ جس وقت میں دنیا تو جاواں نا میری قبر اتنی کو ڈونگی بنایا جے کہ جدو سرکار قبر چ آن گے میں اٹھ کے سرکار کا استقبال کراں گا. کون آخر قبر والے مر گئے جنہ دے مر گئے ساڈے نبی بھی زندہ ساڈے ولی بھی زندہ. ہاں مر گئے انہاں دے جڑے صحابہ اکرام نے لیکن درس خطاب صحابہ نہ لے درس تینوں میں درس کینوں میں تینوں میں درس قبر مومن دا استقبال کیویں کر دی آخر دی مرحبا خوش آمدید اپنے گھر وچ جدوں کافر فاسق فاجر بندہ آندا ہے قبر وچ مل جاندی پسلیاں ٹوٹ کے پسلیاں دے اندر مل جاندی اگے اللہ دے قرآن دی آیت سنو محبت نہ بولی سبحان اللہ اگے میرے مالک نے فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء
جنہ دا نام سلطان عبد الحمید
दुश्मनी शनासी करते सामने मिलता है वो मौलवी उते रोब पाਉਂਦਾ है ना मेरी मिलत दे नौजवानों मैं फिका दे अंदर पढ़िया है जेड़ा इमाम मस्जिद हुंदा है ये महल्ले दा सरदार हुंदा है इन्हू कट करके बिना चलिया कर तो जब मेरी मिलत दे नौजवानों जिस वक्त सुल्तान अब्दुल हमीद ने अंदर बुलाया है बादशाह ने अंदर बुलाया फैसला मियां आखदा है मैं तेरे को करता रहना है मैं मेरी गल सुन मैं बड़ा गरीब हूं और मैं इशा दी नमाज तो बाद सरकार दी ज़ात दे 100 मरतबा दरूद पढ़ के सोना सरकार दे दरूद पढ़ के सोना यार अफसोस दी बात है कदी दा बादशाह मुझे कबीर भी दरूद पढ़दे ने अज दे बादशाह शराबा पी के सौंदे ने ज़िना करके सौंदे ने सुबह 12 बजे उठदे ने 12 बजे नाश्ता करदे ने ना मेरी मिलत दे नौजवानों एक कभी फकीर दी गल्लां अल्लाह बैठ के सोचेगा कि जिस वक्त उन्होंने आखिया इशा दी नमाज तो बाद मैं करीमा का दी रात दे उत्ते 100 मरतबा दरूद पढ़ के सोना आज मैं इशा दी नमाज पढ़ी है सोने ते दरूद पढ़िया है नाल गड्डी लजपाला मैं बड़ा गरीब मैं किया बड़ा गरीब हां ये अमल बल्ले बन है कभी दौलत तुम्हार नहीं खाएगा मैं बड़ा गरीब हां आप फरमाते ने फैसला नहीं बंदा फरमाते ने मैं सौ गया अल्लाह की फरमाते ने मैं सौ गया वहां सरकार मेरे ख्वाब च तशरीफ लेके आ गया गाजी मुमताज कादरी सुन्नियां दा शेर मलकां दा पुत्र है पिंडी दा शहजादा है 500 ते 91 मरतबा जागदे मेरे रसूल दी ज़ियारत हुई उन्हां क्यों कि नबी दी इज्जत तो नबी दी नमूज तो जान वार गया सोनिया जिस वक्त फैसल नबी बंदे ने आख्या कि हुजूर मैं सौ गया मैं ख्वाब च सोना तशरीफ लेके आ गया फरमाया सुल्तान अब्दुल हमीद रहमतुल्लाह तआला अलैह आदर बादशाह साहिब बादशाह फरमाते ने कि तू दरूद पढ़ के सुनता है ते तू की सरकार दी बारगाह च अर्ज कीती तू की अर्ज कीती ओ अर्ज करदा है कि ऐ सुल्तान अब्दुल हमीद जिस वक्त दी रात दा वेला होया मैं नफल पढ़े ने ख्वाब में जिस वक्त सोने लगा मैं इंज हाथ जोड़े ने सोने दे रोजे दा तसव्वुर दिल विच रखिया है अर्ज कीती है सदा वसदा
कुल्ली बस की गरीबां दी मंदियां नूं गल लाना ये आदत मेरे पीरां दी गल लाया है। और उन्होंने ये किया है सरकार ने फरमाया, तवज्जो, सरकार ने फरमाया कि ऐ फैसल तू मेरे हमीद कुल जामी। यार देखो हर कोई आखे मेरा मेरा, मैं भी आखा मेरा, हर कोई आखे मेरा मेरा, मैं भी आखा मेरा। उदों तक सोने गल नहीं बननी जदों तक तू ना कह छे मेरा। कि मेरे हमीद नूं सुल्तान तो हमीद खड़ा हो गया। देखो जिन्हें बादशाह दे दिल दे अंदर सरकार की मोहब्बत है ते ए जालिमां ने गाजी साहब को फांसी लाया चूड़िया सरकार नूं कि आशिक रसूल नूं फांसी ला रहे गुस्ताखा नूं छड्ड रहे अब्बे का बड़ी कसम उठा के कह रहा जिंदे कब्जे कुदरत अंदर मैं गुनाहगार दी जा रहे कि जेड़ा सरकार दी इज्जत और मुंह से ते एक पैरा देंदा है ना दुनिया दे सुकून मिलेगा ना कब्र च सुकून मिलेगा। सुल्तान अब्दुल हमीद ने सोने दे नाम सुनिया ते खड़ा हो गया। खामोश है दिल भरी महफिल में चिल्लाना नहीं अच्छा तो पहला करीना है मोहब्बत के करीना से। खड़ा हो गया, खड़ा हो के फरमाया चुप कर दो। अशरफियां की थैली कड्डी, अशरफियां की थैली कड्डी कद के तेना फैसल दे छड़ी ले ए तेनू तू सरकार दा नाम ले ए तेनू थैली दे छड़ी। सुभान अल्लाह। जिस वक्त फिर दोबारा सुल्तान अब्दुल हमीद ने फरमाया कि ए फैसल एक बार फिर आंखें सरकार ने की आंखें है। सुभान अल्लाह। और फैसल नामी बंदा बोल के आखदा है हजूर नबी पाक ने फरमाया है मेरे हमीद को ले जामी। और फिर हमीद सरकार फिर खड़े हो गए एक कश्ती फिर कड़ी थैलियां दे छड़ी एवें दौलत वाली जा रहे ने दौलत वाली जा रहे ने। सुल्तान अब्दुल हमीद नूं फैसल बोल के आखदा ऐ अब्दुल हमीद अगे मैं कोई गल कीती नहीं तू मैनूं थैलियां दित्ती जा रहा पैसे दित्ती जा रहा है। सुल्तान अब्दुल हमीद बोल के आखदा मैं इन्ने विच खुश हो गया कि सरकार दी ज़ुबान ते मेरा नाम आ गया। सरकार ने क्या छड्या मेरा हमीद बस गल बन गई। सोनिया इंज जिंदगी गुजार के सोना आखे ये मेरा उम्मती है। सोने आखने मेरा उम्मती है तो आखना ना सरकार कब्र ते कराणगे छुड़ा लेंगे। मक्की हो गई मदनी हो गई जीवे हुसैन का नाना जन्नत साडी पक्की हो गई ना। ये शेरा पढ़ के जन्नत नहीं मिलती। जन्नत उस वक्त मिलेगी जिस वक्त सरकार के दसे तरीके के मुताबिक जिंदगी गुजारेगा। कब्र के अंदर जाएगा गौस पाक का धोबी फौत हो गया कब्र के अंदर गए मुर्शद की कहते मैं रब्बो का आखिर में गौस धोबी मां दीनों का मैं गौस धोबी मां तकून फी हक हाथ रजुल आखिर में गौस धोबी हैं। रब सोनिया इनु अजीब मुद्दा है आखिर अम्मा रब्बो का आखिर में गौस धोबी मां दीनों का मैं गौस धोबी मां तकून फी हक हाथ रजुल आखिर में गौस धोबी। रब ने फरमाया फरिश्ते ਤੁਹਾਨੂੰ नहीं पता की आखिर है इनु जन्नत ले जाओ। रब सोनिया ने सही जवाब नहीं दिते जन्नत च किवें ले जाइए। फरमाया ये आखिर जेड़ा गौस दा रब है ओही मेरा रब है जेड़ा गौस दा दीन है ओही मेरा दीन है जेड़ा गौस दा नबी ओही मेरा नबी। सुभान अल्लाह। इनु जन्नत च ले जाओ इंज जिंदगी गुजार कि कब्र के अंदर अगर सवाल भी हों तो जवाब इंज दे जिवें गौस से धोबी ने दिते सी। हां दोस्तां ने गिरामी मेरी तकरीर दा इख्तिताम दे पीर बाहू दा शेख पीर बाहू सरकार फरमाते हैं आपने फरमाया जीवन जो देखी जाने यार सा
خالق کائنات جل شانہ و امان والو سب کا محبوب تو جان دے دین پاک دا میرا مالک عمل توفیق عطا فرمائے. لے یاد حوالے رب دے میلے 4 دن آگے اس سے پیر